سوشل ميڊيا تي قرباني جي جانور تي فائرنگ واقعي جي ويڊيو وائرل ٿيڻ جو معاملو، ڊسٽرڪٽ ايسٽ پوليس جي ڪامياب ڪارروائي، واقعي ۾ ملوث اٺ ملزم گرفتار. ڪراچي يونيورسٽي هائوسنگ سوسائٽي ۾ قرباني جي جانور تي انتهائي ظلم ۽ بربريت جو واقعي تي پوليس ايڪشن ورتو، ملزمن جو بي زبان جانور تي بيدردي سان فائرنگ ڪندي ويڊيو ۾ ڏسي سگهجي ٿو، ملزم. موبائل فون سان واقعي جي ويڊيو ڀريندا رهيا ۽ جانور تي فائرنگ به ڪندا رهيا. سچل پوليس ملزمن کي ويڊيو جي مدد سان گرفتار ڪري ورتو. گرفتار ملزمن ۾ عمران، زبير، عطاء الرحمان، نور علي، وسيم احمد، معين الرحمان، سلمان ۽ عرفان شامل آهن. ويڊيو ۾ ملوث ٻيا چار مزيد نوجوان جن جي شناخت ارسلان، روشن، زاهد ۽ وقار جي نالن سان ٿي. گرفتار ملزمن جي قبضي مان فائرنگ ۾ استعمال اسلحو، رپيٽر بم، ڪارتوس برآمد. ملزمن جي خلاف animal cruelty act Pakistan penal code جي تحت حسب ضابطه ڪارروائي ٿيندي. وڌيڪ تفتيش لاء جاري آهي. ترجمان ضلع east police Karachi, Sindh express news, Babarlo. हाँ चार पांच फायर लगे। रस्सी नहीं छोड़ना, रस्सी नहीं छोड़ना, रस्सी नहीं छोड़ना, रस्सी नहीं छोड़ना। भाईजान इसके सामने से हटोगे। ठंडा आएगा फिर भागेगा। अरे पीछे जा, पीछे जा, पीछे जा। बच्चा बैठेगा, ये बैठेगा। भैया सर पे मारो ना गोली। नहीं मारना नहीं, अभी गोली वोली नहीं चलाए, खुद थक गया ये। थक गया, थक गया। हाँ, अभी रुक जाओ। भाई ये ऊपर आ जाएगा, नीचे उतर। अभी नहीं चलाना गन कोई भी। मार दे, मार दे, मार दे।